ای نام تو بهترین سرآغاز، به نام تو نامکی کنم باز. سلام و درود عزیزان دلی که گوش به تماشای ما دارید. خوش آمدید به شبکه گلزار معرفت. من با شما هستم نسیم سیدزاد. دوستان عزیز، ماه شریف رمضان برای هر یک و یکی مسلمان مبارک باشد. ماهی پر از فیض و برکت، ماه عبادت. خداوند در این ماه بزرگ گناه های همه ما و شما را مغفرت کند. دوستان عزیز، امروز یک برادر به ما مراجعت کرد که قرار دارد در شهر قزاقستان، شهرش نمیدونم ابایی باشد، وزیر خودترش زنگ میزنیم. بسیار در حالت وزبین است، یعنی دخترشش بیماری سخت است و دست کمک خواستند. دوستان عزیز، حاضر ما زنگ میزنیم و میبینیم که این برادر چی میگوید. زنگ میزنیم، انشاءالله میفهمیم که الو. سلام علیکم برادر عزیز. و علیکم السلام برادر. چه خیلی سوزی تنجی؟ خدا باشکر که از اون باشه بی خدا. بگو وقت کمتر شد، امروز ما وقت یافتیم انشاءالله. برادر جان کو ما حاضر ثبت کرده استیم، اوضاع تا همه گوش کرده است. برادر جان گپ زن، چی مراجعتی که داری به برادرو گپ زن. دخترچه چه خیلی شده است؟ دخترچم خیلی شکر خدا، که حالش باز بینتر است. اگر سرش کیسته داره، دکتر رفتیم گفتن سرش کیسته داره، ایران به جراحی گرفتن در کوره، جراحی کردن در کوره. نکنیم اگر فلج میشه و ایران میگم با دستگیری دوستان دستگیری کنیم که ما همه دخترچه ما همه غم و غصه بروریم. یعنی که جراحیش کردن در کور، برای جراحی کردن شما دا مبلغ در کور. در کجا قرار دارید برادر عزیز؟ همیشه قزاقستان. این قیدی دختری همه قزاقستان دایوزی. خب شرایط موزی نیست که ما همی دخترچه را پیشگیری کنیم، جراحیش کنید نه؟ خب برادران یاردمی برادران میخوام که خیلی حاضی میفهمم همه جو همی کسلی وابا اومدگه میدونم میفهمم که بچه ها این کسل سیریاز نیای یاردم کنین. از برای خدا یاردمی سخت در کوره که همین دخترچه ما همین غم بسته برونم نکنیم اگر فلج میشه. الها فرزند شما را به شفای کامل یا برادر عزیز. خداوند همه ما و شما را در این شهر غریبی نگهبان باشد. خب انشاءالله که صدای شما را حتما با برادرم میرسونیم شنیدن و رقم های تلفنت با نمر همو قرطه خدا برادر گرامی در همو سایت ما روان کو. بعد انشاءالله که میگذاریم کسی که مقصد خیر کردنی است انشاءالله در این ماه بزرگ انشاءالله که هر یک شخصیتی که خیر میکنه انشاءالله بر این انشاءالله بسیار ثواب خوب صاحب میشه انشاءالله. برادر جان خیر، خدا نگهبانت باشد انشاءالله که امو رقمات فراموش نکن، خطی نمر قرطت بگذار. ما حتما که یک آواز شما را به مردم میرسونیم انشاءالله. از اون رحمت خدا برادر میخوام که تمام مسلمان ها ایلای کم همین پروردگار ایغم و غصه ایمی کسالا پناه نگه داره. میخوام که یگان خونگیاشون یگان کس همین کسل خداوند نتیانیشون. خب رحمت برای دعای خوب بود برادر عزیز. همه وقت در حق یکدیگر دعاگو باشیم که خداوند این بیماری را از عالم برداشته کنه و همه ما و شما را در حفظ امانش نگه بداره انشاءالله. که امیدواریم که در این ماه بزرگ، این ماه شریف رمضان، این بیماری انشاءالله که
дуогӯ бошед, бардошта мешавад. Хоб худованд нигаҳбонат бошад, худованд ҳамаи мо шуморо нигаҳбон бошад. Паноҳи худо, бародари гиромӣ, иншоаллоҳ ки ҳатман ҳаракат мекунем, дастгирӣ мекунем. дар ҳаққи бародарои ғариб дуогӯ бош, бародари азиз. Хоб, худо нигаҳбон. иншоаллоҳ моҳи шарифи рамазон муборак ҳаматонда. Хоб, дӯстони гиромӣ, чӣ хеле ки шунидед, ин падариамон духтаре буд ки бисёр ҳолати вазбинда қарор дорад. Духтарҷонаш беморӣ, касали киста шидаи дар сараш, шароиташ бисёр безебай. Сафорати Тоҷикистонам занг задан. Дӯстони азиз, касе ки мехоҳад дастгирӣ кунад анами бародари азизи моро, рақамҳои телефонаш ва номери қарташ дар экран мебурояд. Дастгириш кунед ва дуогӯи якдигар бошед. Дӯстони гиромӣ, ки худованд ҳамаи мо шуморо аз ин беморӣ нигаҳбон бошад. Худованд ёру ёваратон бошад. Дар паноҳи худо бошед.